طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت نورت المدينة، مرحبا يا خير داع. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. وبها الأرواح ترقى نحو جنات النعيم. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت نورت المدينة، مرحبا يا خير داع، مرحبا يا خير داع. ئەلى، ئىنگلىز تىلىدىكى A ھەرپى ئەرەب تىلىدىكى ئەلىف ھەرپىگە ئوخشايدۇ، چۈشەندىڭمۇ؟ بۇ شىمال تەرەپتىكى قورۇدا ئولتۇرغانلاردىن يىغقان ئىجارىنىڭ پۇلى. لېكىن ئىككى ئائىلە ئىقتىسادىي قىيىنچىلىقىنى باھانە قىلىپ، بۇ ئايلىق ئىجارە ھەققىنى تاپشۇرمىدى. لېكىن مەن ئۇلارنى ئاگاھلاندۇرۇپ قويدۇم. ئۇلارنىڭ نېمە قىيىنچىلىقى بار ئىكەن، سوراپ باقتىڭمۇ، بالام؟ سورىدىم، دادا. بىرسى خىزمىتىدىن ئايرىلىپ قېلىپ، يېڭى خىزمەت ئىزدەۋېتىپتۇ. يېنىدىكى پۇل خىزمەت تېپىپ بولغۇچە ئائىلىسىنى قامداشقا ئاران يېتەرمىش. يەنە بىرسىنىڭ دادىسى دوختۇرخانىدا يېتىپ قالغاچقا، بۇ ئايلىق ئىجارىنى ۋاقتىدا تاپشۇرالمايمىش. ئەمما مەن ئۇلارنىڭ كۆرسەتكەن باھانىسىدىن سەل گۇمانلىنىپ قالغانلىقىم ئۈچۈن، ئۇلارغا يەنە 3 كۈن مۆھلەت بەردىم. ئەگەر ئۇلار 3 كۈن ئىچىدە ئىجارە پۇلىنى تاپشۇرمىسا، سوتقا ئەرز قىلىدىغانلىقىمنى، ئەگەر ئۇلارنى ئەرز قىلىپلا سالسام، ئۆزى ئۈچۈنمۇ كۆپ ئاۋارىچىلىق بولىدىغانلىقىنى، شۇڭا ئىجارىنى مۆھلەت ئىچىدە تاپشۇرۇۋېتىشىنى ئېيتتىم. بۇ قاملاشماپتۇ، بالام. بۇ دېگەن بىزنىڭ ھەققىمىز تۇرسا، دادا. ئاللا تائالا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسۇلمانلارنى قېرىندىشىنىڭ بېشىغا كۈن چۈشكەندە ياردەم قىلىشقا بۇيرۇغان. ھەممىمىز بىر تەنگە ئوخشاش ياشىشىمىز، دەردىمىزگە دەرمان بولۇشىمىز، ئۆزئارا چۈشىنىشىمىز كېرەك. ئوغلۇم، بۇ گېپىڭنى ئاڭلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنۇ ھەدىسى ئېسىمگە كەلدى. مۆمىننىڭ مىسالى ئۆزئارا دوستلىشىش، كۆيۈنۈش ۋە يار-يۆلەك بولۇشتا بىر پۈتۈن بەدەنگە ئوخشايدۇ. بەدەندىن بىر ئەزا ئاغرىسا، پۈتۈن بەدەندىن ئۇيقۇ قېچىپ، ئىسمىداپ بىئارام بولىدۇ. مانا بۇ ھەدىسكە ئاساسلانغاندا، بىزمۇ ئۇلارغا يار-يۆلەكتە بولۇشىمىز لازىم، ئوغلۇم. بوپتۇ، ئۇ بىچارىلەرنىڭ بۇ 2 ئايلىق ئىجارە ھەققىنى كەچۈرۈم قىلىۋېتەيلى. دېگەنلىرىدەك بولسۇن، دادا. لېكىن بۇ ياخشىلىقىمىز كېيىنچە ئۆزىمىزنىڭ بېشىغا بالا بولمىسىلا ياخشى بولاتتى. ئەگەر بۇ ئىشنى بىنادا ئىجارىدە ئولتۇرۇۋاتقان باشقا كىشىلەر بىلسە، ۋاقتى كەلگەندە ئۇلارمۇ يالغاندىن باھانە سەۋەب كۆرسىتىپ، ئادەمنى تەڭلىكتە قويىدىغان ئىش بولۇپ قالامدىكىن دەپ ئەنسىرەيمەن. قارا ئوغلۇم، يۈز بەرمىگەن ئىشلاردىن ئەنسىرەپلا يۈرسەڭ، ھەرگىز ياخشى ئىش قىلالمايسەن. بىز باشقىلارنىڭ نېمە ئويلاۋاتقانلىقىنى بىلمەستىن، قالايمىقان پەرەز قىلساق ياخشى بولمايدۇ. بىز پەقەت ئاللاھنىڭ بۇيرۇغىنى بويىچە ئىش كۆرۈپ، ئەتراپىمىزدىكى كىشىلەرگە ياخشى مۇئامىلە قىلساقلا بولىدۇ. پەرىزىڭگە تايىنىپ ئىش قىلما. ئاللا ياردەمچىڭ بولسۇن، ئوغلۇم. بوۋا، مۇسۇلمانلار بىر ۋۇجۇدقا ئوخشايدۇ دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە؟ بىزگە چۈشەندۈرۈپ قويۇڭ ھە. مۇسۇلمانلار بىر ۋۇجۇدقا ئوخشايدۇ دېگەن سۆزنىڭ مەنىسى، مۇسۇلمانلار بىر-بىرى بىلەن قېرىنداش دېگەن مەنىدە، قىزىم. يەنى سەن ئاكاڭ ئەلى بىلەن بىر تۇغقان قېرىنداش بولغىنىڭغا ئوخشاش، بىر مۇسۇلمان قىيىنچىلىقتا قېلىپ دەرد تۆكسە، ئەتراپتىكى باشقا مۇسۇلمانلار ئۇ قېرىندىشىنىڭ دەردىگە دەرمان بولۇپ، ئۇنىڭغا يار-يۆلەكتە بولۇشى لازىم. شۇڭا دادامغا بۇ ئايلىق ئىجارە پۇلىنى ئالمايلى دەپتىكەنسىز-دە؟ شۇنداق ئوغلۇم، ئۇلار قىيىنچىلىقتا قالغان شارائىتتا ئۇلاردىن بۇ ئاينىڭ ۋە كېلەركى ئاينىڭ ئۆي ئىجارىسىنى ئالماسلىقىمىز كېرەك. ھازىرقى قىيىنچىلىقنى ھەل قىلىش ئۈچۈن ئۇلارغىمۇ پۇل لازىم بولىدۇ. مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ۋەزىپىمىزنىڭ ئېغىر كۈنگە قالغانلارغا ياردەم قىلىش ئىكەنلىكىنى بىلىشىمىز لازىم. ھېچكىم كەلگۈسىدە نېمە ئىش يۈز بېرىدىغانلىقىنى بىلمەيدۇ. ئەگەر بىزمۇ بىر كۈنلەردە ئېغىر كۈنگە قالساق، باشقا مۇسۇلمان قېرىنداشلىرىمىز بىزگە يار يۆلەكتە بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: مۇسۇلمانلار ئۆزئارا قېرىنداش، بىر-بىرىگە زۇلۇم قىلمايدۇ، بىر-بىرىنى تاشلىۋەتمەيدۇ. كىمكى مۇسۇلمان قېرىندىشىنىڭ ھاجىتىدىن چىقسا، ئاللا تائالا ئۇنىڭ ھاجىتىدىن چىقىدۇ. كىمكى مۇسۇلمان قېرىندىشىنىڭ بېشىغا كەلگەن ئېغىرچىلىقنى كۆتۈرۈۋەتسە، ئاللا تائالا ئۇنىڭ بېشىغا كېلىدىغان قىيامەت كۈنىنىڭ ئېغىرچىلىقىنى كۆتۈرۈۋېتىدۇ. بۇنى بىلىۋېلىڭلار، بالىلىرىم. دىنىمىز قىلىشقا بۇيرۇلغان ئىشلار نېمە دېگەن گۈزەل، ھە؟ شۇنداق، ئىسلام دىنى ھەر بىرىمىزنى ھەر زامان ياخشى ئىش قىلىشقا بۇيرۇيدىكەن. بوۋا، ئەمدى پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھاياتى توغرىسىدا سۆزلەپ بېرىڭە. نېمە ئىش بولۇۋاتىدۇ؟ بۇ ئادەملەر نەگە كېتىۋاتىدۇ؟ راست، نېمە ئىشلار بوپ كەتتى؟ ئادەملەر سافا ئېگىزلىكىگە كېتىۋاتىدۇ. قارا، ئەبۇ لەھەب، ئاۋۇ سافا ئېگىزلىكىدە تۇرغان جىيەنىڭ مۇھەممەد ئەمەسمۇ؟ ھە، دەل ئۆزى شۇ. ئۇ يەردە نېمە ئىش قىلىدىغاندۇ؟ يۈرۈڭلار، بېرىپ قاراپ باقايلى. بىر كۈنى ئەتىگىنى پەيغەمبىرىمىز سافا ئېگىزلىكىگە چىقىپ، يۇقىرى ئاۋازدا، ئەي فىھىر جەمەتى! ئەي ئەدى جەمەتى! ئەي قۇرەيش خەلقى! ئەگەر مەن سىلەرگە تاغ ئارقىسىدا ئاتلىق قوشۇن بار، مەككىگە ھۇجۇم قىلماقچى دېسەم، بۇ سۆزۈمگە ئىشىنەمسىلەر؟ دېدى. ھەئە، ئىشىنىمىز. چۈنكى سېنىڭ يالغان سۆزلىگىنىڭنى ئاڭلىمىدۇق. پەيغەمبىرىمىز بۇ ۋاقىتتا، مەن سىلەرنى ئاللاھنىڭ قاتتىق ئازابىدىن ئاگاھلاندۇرىدىغان پەيغەمبەرمەن، دېدى. سەن بىزنى مۇشۇ ئىش ئۈچۈن چاقىرغانمىدىڭ؟ كۆپچىلىك، تارقىلىپ كېتىڭلار. تەڭرى بىلەن قەسەم قىلىمەنكى، مۇھەممەد ساراڭ بوپ قاپتۇ. بۇ يەردە قاراپ تۇرماي، مېڭىڭلار. قېنى، تارقىلىڭلار! ھە، ھە! پەيغەمبىرىمىزنىڭ تاغىسى ئەبۇ لەھەب پەيغەمبىرىمىزنىڭ ئەتراپىغا توپلىشىۋاتقان كىشىلەرنى ئۇ يەردىن قوغلاشقا باشلىدى. ئۇنىڭ ئايالى ئۈممۇ جەمىل پەيغەمبىرىمىزگە ئۆچلۈك قىلىپ، پەيغەمبىرىمىزنىڭ دەۋىتىگە قارشى يالغان ياۋىداق سۆزلەرنى توقۇدى. جىيەنلىرىگە زادى نېمە بولغاندۇ؟ نېمىشقا كىشىلەرنى تاڭ سەھەردە ئەتراپىغا يىغىۋالىدىغاندۇ؟ بۇنى مەنمۇ تازا ئاڭقىرالمىدىم. ئۇ سافا ئېگىزلىكىگە چىقىۋېلىپ، ئەتراپىغا توپلاشقان كىشىلەرگە قاراپ، يالغۇز بىر ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، بولمىسا قاتتىق ئازابقا دۇچار بولىسىلەر دەپ ۋەز ئېيتىۋېتىپتۇ. ئۆزىنى يېڭى بىر دىننىڭ پەيغەمبىرىمەن دەۋاتىدۇ. ئۇ بۇنداق قىلىۋەرسە، ئۇنىڭغا بىرەر كېلىشمەسلىك كېلىپ قالامدىكىن دەپ ئەنسىرەپ قالدىم، خوتۇن. ئۇنىڭغا جىن چاپلىشىۋالمىغاندۇ ھە؟ نېمە گەپلەر بۇ؟ يېڭى تەڭرى دېگەن كىم؟ يېڭى پەيغەمبەر دېگەن نېمە گەپ؟ بۇنى مەنمۇ بىلەلمىدىم. ئاسماندىكى بىرسى بىلەن سۆزلىشىۋاتقانلىقىنى ئېيتىۋاتىدۇ. مۇھەممەدنى بۇ ئىشتىن توسسىلا. بۇنداق قىلىۋەرسە، قۇرەيش ئۇنى بوش قويمايدۇ. بەلكى جېنىغا قەست قىلىشىمۇ مۇمكىن. مەن نېمىمۇ قىلالايمەن؟ سەنمۇ كۆردۈڭ، كىشىلەرنى ئۇنىڭ ئەتراپىدىن قوغلىۋەتتىم. ئۆزلىرى قىلالمىسىلا، مەن قىلىمەن. ئۆزۈم ئۇنىڭ تاناۋىنى ئوبدان بىر تارتىپ قوياي. خوتۇن، سەن ئويلىغاننى شەيتانمۇ ئويلىيالماس، ھە؟ باشقىلارغا جاپا سېلىشقا بەك ئۇستىغۇ سەن. مۇھەممەد ئۆزىنى بىلىپ بۇ يولدىن قايتقان قەدەر ئۇ ھەر كۈنى ماڭىدىغان يولنى تاش تىكەنگە توشقۇزىمەن. پۇتىغا تىكەن كىرىپ، جېنى تازا قىينالغاندا ئاندىن ئۆزلۈكىدىن توختاپ قالىدۇ. ئەبۇ لەھەب ۋە ئۇنىڭ ئايالىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان بۇ ئەزىيەتلىرىدىن كېيىن، ئاللا تائالا تەببەت سۈرىسىنى نازىل قىلدى. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب. وامرأته حمالة الحطب. في جيدها حبل من مسد. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ دەسلەپ ئۆز قەبىلىسى بولغان قۇرەيش قارشى چىققاندىن كېيىن، ئۇ دەۋەتنى ھاشىم جەمەتى ۋە يېقىن تۇغقانلىرىغا قاراتتى. لېكىن تاغىلىرى ۋە ھامماچىلىرى پەقەت دەۋەتنى قوبۇل قىلىش بىلەنلا كۇپايىلەندى. ئۇ تۇغقانلىرىنىڭ تولۇق قوللىشىغا ئېرىشەلمىگەن بولسىمۇ، لېكىن تاغىسى ئەبۇ تالىپنىڭ قوغدىشىغا مۇيەسسەر بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى قوللايدىغان بىرسىگە موھتاج ئىدى. چۈنكى قۇرەيش قەبىلىسى ھەددىدىن ئېشىپ، يالغۇز بىر ئاللاھقا ئىبادەت قىلىش چاقىرىقىغا جان-جەھلى بىلەن قارشى تۇرۇۋاتاتتى. شۇنداقتىمۇ پەيغەمبىرىمىز قىلچە بوشاشماي، قۇرەيش ئىچىدىكى ئۆزىگە قاتتىق قارشىلىق كۆرسەتمىگەن بىر قىسىم كىشىلەرنى دەۋەت قىلدى. ئۇلار ئەممار ئىبنى ياسىر، خەبباب ئىبنى ئەرەت، بىلال ئىبنى رەباھ، ئەمىر ئىبنى فۇھەيرە ۋە ئابدۇللا ئىبنى مەسئۇد قاتارلىقلار ئىدى. بۇ ۋاقىتتا قۇرەيش قەبىلىسى كۈندىن-كۈنگە كۆپىيىۋاتقان مۇسۇلمانلارغا قاراپ، ئوغىسى قايناپ، نېمە قىلارىنى بىلەلمەي ئەسەبىيلىشىشكە باشلىدى. چۈنكى ئىسلام دەۋىتىدىكى بۇ يېڭى تەرەققىيات ئۇلارنىڭ مەۋجۇتلۇقىغا تەھدىت ئېلىپ كېلىشكە باشلىدى. بۇ ئىشنى دەرھال بىر تەرەپ قىلمىسا بولمايتتى. شۇنىڭ ئۈچۈن ئۇلار بۇنىڭغا قانداق قارشى تۇرۇش ھەققىدە پىلان تۈزدى. بۇ ئىشقا قول قوشتۇرۇپ جىم ئولتۇرساق بولمايدۇ. مۇھەممەدنىڭ چاقىرىقلىرى خۇددى سامان ئىچىدىكى چوغدەك ناھايىتى تېز تارقىلىۋاتىدۇ. تېخى تۈنۈگۈن بىر قانچە كىشى ئىدى. سۈكۈت قىلغان ئىدۇق، مانا ئەمدى سانى كۆپىيىپ، بىزنى كۆزگە ئىلمايدىغان دەرىجىگە كەلدى. قۇرئاننى بىزگە ئاڭلىتىپ يۇقىرى ئاۋازدا ئوقۇپ، ئايەتلىرىنى يېزىپ تارقىتىۋاتىدۇ. بۇمۇ ئاز كەلگەندەك، تېخى كەبىنىڭ ئالدىدىلا ئوقۇشۇۋاتىدۇ. ئەبۇ بەكىر، ئىبنى مەسئۇدلارنىمۇ ئۆزىگە قارىتىپ بولدى. مانا ئەمدى قۇل چۆرىلىرىمىزنىمۇ ئۆزى تەرەپكە تارتىۋاتىدۇ. نېمە قىلىشنى بىلەلمەيۋاتىمىز. مۇھەممەدكە قارشى بىر ئىش قىلايلى دېسەك، ئەبۇ تالىپ بۇنىڭغا يول قويمايدۇ. ئەبۇ تالىپ ۋە جەمەتى ئۇلارنى قوغداۋاتىدۇ ئەمەسمۇ؟ ئەبۇ تالىپ بىزگە قارشى چىقسا، بىزمۇ خەلقنىڭ مۇھەممەدنىڭ دەۋىتىنى ئاڭلىشىغا قارشى چىقىمىز. ئۆزلىرى نېمە دەيلىكىن؟ خىزمەتچى چاكارلار، قۇل چۆرىلىرىمىزنى مۇھەممەدنىڭ سۆزىنى ئاڭلاشتىن توسايمىز. ئۇلارنىڭ مۇھەممەدنىڭ دىنىغا كىرىشىنى چەكلەيمىز. ئەگەر سۆزىمىزنى ئاڭلىمىسا، ئەدىپىنى بېرىمىز. مەن قۇل چاكارلىرىمغا مۇسۇلمانلارغا يېقىنلاشماسلىقنى بۇيرۇيمەن. ئەگەر سۆزۈمنى ئاڭلىماي، مۇسۇلمانلار بىلەن يېقىنلاشقانلىقىنى بىلىپ قالسام، قاتتىق جازالايمەن. ياخشى گەپ بولدى. شۇنداق قىلايلى. ئەمسە ھەممىمىز شۇنداق قىلايلى. ئەبۇ تالىپنىڭ يېنىغا بېرىپ، جىيەنىنىڭ خاتا ئىش قىلىپ، بەكمۇ ھەددىدىن ئېشىپ كېتىۋاتقانلىقى، ئەگەر تېزلىكتە قىلىۋاتقان ئىشىنى توختاتمىسا، بىزدىن ياخشىلىق كۆرمەيدىغانلىقىنى ئېيتىپ قويايلى. ئۇ ئىشىنى ئەمدى توختاتمىسا، بىزمۇ ئۇنىڭغا قارىتا تەدبىر كۆرىمىز. يەنە سۈكۈت قىلىپ تۇرالمايمىز. ھەي، ئەبۇ سوفيان، ئېغىزىڭدىن چىققاننى قىلالامسەن؟ ئەلۋەتتە قىلالايمەن. قېنى، ئالدى بىلەن بېرىپ پاراڭلىشىپ باقايلى. بۇ ئىشقا قانچە بۇرۇن تۇتۇش قىلساق شۇنچە ياخشى. ئەگەر بۇ ئىش توختىتىلماي داۋاملىشىۋەرسە، چوقۇم قان تۆكۈلىدۇ. ئەي ئەبۇ تالىپ، جىيەنىڭ مۇھەممەد بۇرۇن ھېچكىم قىلىپ باقمىغان ئىشلارنى قىلىۋاتىدۇ. خەلقنى پەقەت بىر ئاللاھقا ئىبادەت قىلىشقا، پەيغەمبەرگە ئىشىنىشكە چاقىرىۋاتىدۇ. بىز بۇنىڭغا ئارىلاشماي سۈكۈت قىپ تۇردۇق. كېيىن قۇرەيش ئىچىدىكى نام-ئابرۇيلۇق كىشىلەرنى ئۆز دىنىغا چاقىردى. بۇنىڭغىمۇ بوپتۇ دېدۇق. سۈكۈت قىلىشىمىز پەقەت ساڭا بولغان ھۆرمەت يۈزىسىدىن ئىدى. مۇھەممەد بىر كۈنلىرى بۇ ئىشتىن ۋاز كېچىپ قالار ياكى يىغىشتۇرۇۋالار دېدۇق. لېكىن بۇ ئىش بىز ئويلىغاندەك بولمىدى. مۇھەممەدنىڭ سەۋەبىدىن قۇل چۆرىلىرىمىز بىزگە قارشى چىقىپ، دىنىمىزغا، بۇتلىرىمىزغا ھاقارەت قىلىشىۋاتىدۇ. ئەمدى بىز بۇنىڭغا قاراپ تۇرالمايمىز. بۇ ئىشنى ياخشى ھەل قىلىش ئۈچۈن سېنىڭ يېنىڭغا كەلدۇق. پىكرىڭنى ئاڭلايلى دېدۇق. سەن بۇ ئىشقا نېمە دەيسەن؟ ئەبۇ سۇفيان، گېپىڭنى ئېنىقراق دېگىنە. ئەگەر جىيەنىڭنىڭ بۇ ئىشنى قىلىشتىكى مەقسىتى مال-دۇنيا توپلاش بولسا، بىز ئۇنى ئەڭ باي كىشىگە ئايلاندۇرۇۋېتىمىز. ھۆكۈمدارلىق ئۈچۈن بولسا، كەبىنىڭ ئاچقۇچىنى ئۇنىڭغا تاپشۇرىمىز. مۇھەممەدكە قارشى بولساقمۇ، ئۇنىڭغا كەبىنىڭ ئاچقۇچىنى بېرىشكە رازىمىز. ماڭا ئازراق ۋاقىت بېرىڭلار، جىيەنىمگە تەكلىپىڭلارنى يەتكۈزۈپ سۆزلىشەي. قانداق ئەھۋالىڭلار، قۇرەيش چوڭلىرى؟ خۇش كەلدىڭ، قۇرەيش بەگزادىسى. جىيەنىڭ بىلەن پاراڭلاشتىڭمۇ؟ دۇنيانى بەرسەڭلارمۇ رەت قىلىدىكەن. قۇياشنى ئوڭ قولۇمغا، ئاينى سول قولۇمغا بەرسىمۇ، يەنە بۇ يولۇمدىن قايتمايمەن. ئاللاھنىڭ ئامانىتىنى يەتكۈزۈش ئۈچۈن ئۆلۈپ كەتسەممۇ، بۇ ئىشنى تاشلىمايمەن، دېدى. دېمەك، بىزگە ئاشكارا قارشى چىقىۋاتىدۇ، ھە؟ قېنى، قاچانغىچە قىلىدىكىن؟ ئۇنىڭغا ئۆزىمىزنى بىر كۆرسىتىپ قويمىساق بولماپتۇ. ماڭا رۇخسەت قىلىشقايلا، مەن قايتاي. بەلكىم سىلەرمۇ مەسلىھەتلىشىپ بىرەر قارارغا كېلەرسىلەر. ئەي ئەبۇ تالىپ، توختا! يەنە نېمە گېپىڭلار بار؟ جىيەنىڭ قۇرەيشنى مالىمانچىلىققا سۆرەپ ئەكىرىۋاتىدۇ. سوراپ باق، ئۇ بۇ ئىشنى قاچانغىچە داۋاملاشتۇرىدىكەن؟ مۇھەممەد سىلەرنىڭ شەخسىي ئىشىڭلارغا ئارىلاشمىغان تۇرسا، سىلەر نېمىشقا ئۇنىڭ سۆزلەش ئەركىنلىكىنى چەكلەيسىلەر؟ نېمە دېسە مەيلى، لېكىن تەڭرىلىرىمىزگە تىل تەگكۈزمىسۇن. يەنە بىر تەكلىپىم بار. سەن قوبۇل قىلامسەن بىلمىدىم. ئۆزئارا ئالماشتۇرۇش ئېلىپ بارايلى. ساڭا قۇرەيش ئىچىدىكى ئەڭ نوچى يىگىتنى بېرەيلى. سەن بىزگە مۇھەممەدنى تاپشۇرۇپ بەرگىن. جىيەنىڭدىن ۋاز كەچكىن. ئۇنىڭ جېنىنى ئالايلى. شۇنداق قىلساق، سېنىڭمۇ، بىزنىڭمۇ بېشىمىز ساقىيىدۇ. قانداق دەيسەن؟ بۇنداق تەكلىپ بېرىشتىن نومۇس قىلساڭلار بولمامدۇ؟ سىلەر ئوغلۇڭلارنى بېقىپ بېرىشىم ئۈچۈن ماڭا بېرىسىلەر. مەن جىيەنىمنى ئۆلتۈرۈشۈڭلار ئۈچۈن سىلەرگە بېرىمەن. مۇمكىنمۇ بۇ؟ قارا، ئەبۇ تالىپ، ھېلىمۇ بىز ئىنساپ بىلەن ئىش قىلىۋاتىمىز. ھەممىمىزگە ياخشى بولسۇن دەپ ساڭا چىرايلىقچە بىر تەكلىپ بەرسەك، بۇنىمۇ قوبۇل قىلمامسەن؟ بۇ سىلەرنىڭ ئىنساپلىق بولغىنىڭلارمۇ؟ بۇ مېنى ئوپئوچۇق بوزەك قىلغانلىققۇ. نېمە قىلغۇڭلار كەلسە قىلىۋېرىڭلار. جىيەنىمنى ھەرگىز سىلەرگە بەرمەيمەن. ھە؟ بۇ... ئاللا خالىسا، ئەتە سىلەرگە قۇرەيشنىڭ تەرسالىقىنى، جاھىللىقتىن كۆزلىرى ئەما بولۇپ، پەيغەمبىرىمىزنىڭ دەۋىتىنى توسۇش ئۈچۈن قانداق پەسكەشلىكلەرنى قىلغانلىقىنى ئېيتىپ بېرىمەن. بوۋا، ئاخىرىنى تاقەتسىزلىك بىلەن كۈتىمەن. ئادەمنى ھاياجانلاندۇرىدىغان بۇ تەسىرلىك ۋەقەنىڭ ئاخىرىغا بەكمۇ قىزىقىۋاتىمەن.